Guhdarên hêja ji dengê Hêvî FM dema we xweş be. Di xelekeke nû ji koşeya nûjdar em ê bi hev re bin. Di xeleka îro de em li hola Doktor Kisra Mistefa ne, pispora di nexweşiyê zaroka de. Dem baş doktor. Dem baş Serçava. Em me gelkî dibihîzin di nexweşiya şelela zaroka. Tu dikarî ji me re hinekî biaxivî ser? Tamam. Tamam مرض شلل الاطفال مرض gelkî xetîr e li zaroka dê mişkila wê esas wextê li zaroka bidê şelel pê re çi dibî û ev şelel wextê mucerred pê re çi bî galîben navegerê xwe zarok bînê muaq yanî di ku lê bi nîhayê. Taban îaqa jî îaqê daîme medel heyat e. Berî va zurûfa de helatê şelel teqrîben teqrîben metîxa ve nemabî netîca luqahê û iltîzama zaroka bi luqahê. Halî netîca va zurûfa gelek menatiq luqah tê de nînin û zarok nayê leqhandin û anasirê yanî ku bijî milet miletin xerîb dikevin mentiqê de fe ev hala ha kewn û zarok nayê leqhandin halatê şelel dîsa vegerana taban. طبعا حالة يعني موضوع القضاء على شلل الأطفال موضوع عالمي يعني وقت مجرد حالك شلل الأطفال هبي دولات كده حملك تلقيح شامل شد ولاطي ودوراوي ولاطي كامل يعني. طبعا شلل الأطفال وكا صرماك عادي تيت زاروك صرماي كبي قركاي تيشي حرق سر سري تيشي وفجأة بشتي في صرماي شلل بيرشد يعني يك الأطراف وي ناحرك أم جن شلل سفلي غير متناظر يعني الهردو نقادل نجيت ندي أه سبباي فيروسيا فيروسا كوكا صرمايتي طبعا علاجها وينين للأسف وبالنهاية زاروك دوميني معاق يعني دوميني كلك مدى الحياة أه كونه علاج يرتنا فأفضل وقاية جبينا خشية اللقاحة تمام. طبعا قال لك انواع الشلل هنا شلل تشنجي هاي وشلل رخو هاي بس يعني اغلب حالاتها شلل سفلي غير متناظر شلل زاروك مين يقول لك يعني. السبب ايش يا دكتور؟ وكا فيروسك ام جن ام جن فيروس بسببات شتي؟ ها فيروسات دنياي حميدة هنا نبي فيروسية السنجابية خلايا السنجابية تمام وكا صرماك عادية زاروك تشيل زاروك مزان الصرماية بشتي في صرماية مباشرة افعالها شل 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 بي. نەخۆشیە التهابا ڕۆڤیە جەم زارۆکا gelekî belava. Tu dikarî ji me hinekî biaxivî ser vê nexweşiyê؟ نعم طبعا الالتهاب لما عند الاطفال نخشي قلكي منتشرة زاروكا وزاروك نينا حتى نجي عمري صار كان صار سيجا شارجة بينكفي. طبعا التهابات مع زاروكا سي اشكال اساسي هنا التهاب مع جرثومي هي التهاب مع فيروسي هي والتهاب مع طفيلي هي. هاوینێ بهتر التهاب مع جرثومي چێت بێ زستانە بهتر التهاب مع فيروسي چێت بێ پشتی سەرمای چێت بێ والتهاب مع طفيلي طبعا كونه منطقة موبوءة يعني نقل كيوري باقجي تدها فالتهاب مع طفيلي على قوج وقتي هر وقتي چێت بێ لهاوینە فرضا بهتر جبار خواري مكشوف اف سندويش جاهز التهاب مع جرثومي چێت بێ زستانە بهتر پشتی سەرمایە زاروک سەرمایە کە پشتی سەرما ئەف سەرما پات بسر ویبی بێ التهاب مع فيروسي او بهتر زستانە چێت بێ تمام. بالاضافه نقوم التهاب مع طفيلي وقتك معين جيرتنا. طبعا اعراض زاروك بلشي قياء دورشي سكيوي دشي سكيوي تيشي حارة تيسر. طبعا اعراض اختلاف بين زاروك حتى زاروك تزاروك مناعتاي باش بلكي حارتاي كم تربي زاروك مناعتاي كم باحتمال حارتاي بلن تربي ورشاي زي تربي اسهالي زي تربي. طبعا اعراض اختلاف حسب بنيا زاروكي حسب استجاباوي جنخوشيره. غالبا زاروك متكاري يعني المالي معالجة يبكي بدرمانة كاي درمانة فرشي بدم بجني اهم اهم علاج التهاب معده معنا تعويض سوائل يعني زاروك جافي قطنبي. طبعا ام افا ملاح بشكل رئيسي تنخ زاروكا اف علاج اساسي وام كان معالجات اعراض بدن وكخافض حراره ومضاد اقياء عند اللزوم. وقتی زاروک سر درما باش نبی و کویت شافی ده ام مضطرن درباز کن مشفي و ام جيره سيروما دين جبر موضوع نكفي مشاكل قصور كلوي ده ومشاكل جديدة. سرچابة.